بسم الله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. برنوت خينا خواي تهارات الرجرة تهارة وني برنوف أكتن صلاة نوف صلاة خنا تو تهارة ملين تانيف تهاراتنا بشام ملين تانيف بشام برجو جراجج أكنو ما ميري وني براجرو بر تهاراتنا تو بشام ملين تانيف وهي بشاني رادوبن أبليين يرو أمات عبادة ججب دور را وني أمني مسلمة هركا أبو مالي تان هند ديساني فرا برا فقاتني جيران تكتين سنو أخاق جيرتو بر نوركتي صلاة تكتي كابنو تان أيون جبه فرن يكم تانر سنفو صلاة خنا مالتو تو الرابر باچسا حال دوري ونسا دور تمرمو كابو مالي بيخو نورد در كما جج خنافو درسي تنية تارا حكمي بشان اتفاية دممي akana jechuuni yeroo harka dhiqatte bishaan sirraa bu'e kun tahaaramu najisa hukmi isaa ilaalla jechuudha. Maal jenne bishaan itti fayyadamamee sirraa weelkaa keessa walit qabame ilma namaatirraa bu'e najisa moo tahaaraa waan jehu barannaa jechuudha. Galeemi darsilee dabarsine keessatti bishaan hangam takka gisee gahee najifamaa hangam takka gisee gahee hin najifamne najisa ba'achuu hin dandeenye yoo shurufkaa takkaa'u waa sadeen irraa takka jijjiirame malee inni barannee kun asitti ammoo katti fayyadamame kun akkami hukumin isaa waliin laallaa bishaan itti fayyadamame ulamaa'onni irratti wal dhaban khilaafaatu jira jechuu jidduu ulamaa'ii ulamaa'onni gariin maal jaanii najisaa jaan ulamaa'onni gariinoo xahaaraa jaan khilaafa isaanii kanarraa irra caalaan xahaara jechuudha galeemma dubbiin wanni qaama ilma namaa qaama muslimaatirraa gad bu'e maal jennaani xahaaraa jennaan jechuudha. Fakkeenyaaf bishaan wudu'aa yoo saanaa jala kaa'attee itti gawwaddaatte bishaan sun najisa moo xahaaraa yoo qaama si facee najifamtee dhiqadhu hin jennu jechuudha wallaan dubbiin. Isin galaa miira amma dubbiin kun maal jenna irra caalaan maal jenne xahaara jechuudha. Waan waa sadeen irraa takka hin jijjiiraminiini. Waa sadeen irraa takka waan hin jijjiiraminiini jee. Hayyee ragaan dubbii kanaa yeroo ergamaan rabbii sallallahu alayhi wa sallam wudu'a godhatu sahaaboonni bishaan isarraa bu'u irratti wal loluu turani. Akkasiin wal loluuf dhiyaatani. Bishaan qaama rasuulaatirraa gad bu'u kuni akka lafa hin buune harka kiyyarraa haa bu'u namni kun akkanatti irra wal fixa. Dubbiin kun isinii galaafi odoo najisa ta'e maal jalaa godhan jechuudha. Bishaan qaama namaatirraa gayyaa'u fiqiin tun beektu ilaal gamasii bu'aa agartii ilaal gaara duubatti. Galaame bishaan qaama rasuulaatirraa bu'u kun odoo najisa ta'ee fitti fuudhanii hin diban ka'a. Jarri fitti dibuu jira bar fitti dibuu jiran odoo najisa ta'ee fitti hin dibanii jee akka. Galeemma hangi asitti ammaas gaaf tokko Jaabir ibnu Abdallaa dhukkubsannaan ergamaan rabbii sallallahu alayhi wa sallam bishaan irraa wudu'a godhatee irra buuse akka dawaa ta'uufiif jecha. Bishaan irraa waddaateeti bishaan wudu'a isaati irraa gad bu'e kana maal godhee irra nannaqee Jaabir irratti akka maal ta'u akka dawaa ta'uufiif jecha. Odoo najisa ta'ee akkam laalli nuka jeessitti odoo najisa ta'ee silaa akkana hin godhu turee ergamaan rabbii sallallahu alayhi wa sallam. Asirraa maaltu nu galee amma bishaan. Namni itti fayyadamame bishaan itti namni itti fayyadame najisaa mitii jechuu asirraa fudhanna jechuudha. Galee ammaas gaaf tokko ergamaan rabbii sallallahu alayhi wa sallam odoo karaa deemuu Abaa Hurayraa afaan dhufe. Karaa odoo deemuu jiruuti Abaa Hurayraa wajjin wal afaan dhufame. Abaa Hurayraan maal godhe irraa dhokote Abaa Hurayraan kaaddaati beetee nabuma rabbiitti irraa dhokote muka wayii jala seenee tuma bira kote hoose dhokote haa. Ergamaan rabbii harkee jira beeke. Inni nan agarreef ta'a malee rasuulli isaa argee jira yeroo inni irraa dhokotee bira kutusan ni shawwatame inni. San booda yeroo rasuulaan wal arkan rasuulli sallallahu alayhi wa sallam salliibuu isaa gaafa sallallahu alayhi wa sallam akkana jeen yaa Abaa Hurayraa maaliif na dhokottaa jee reefuun tana si karannarraa maquun argee maaliif na dhokottaa deebisaan isaa maalti
جنان إنني سكن جين جنابتان كبتوري سنيفي جين بير جنابتان كبتوري سنيفين سرا دخل ديجي واني جنابتان كبوفين سرا مكي مال زهما باوريران أنين كنار كي يخنا يون ارغمان بيتوك نين نجيسا سيني جنابتان كبا كمي تي ناركان جنابتان كبو رسولة كجيت رامكي مكي كم تاب ديتي درتو نو جب دورا کرتے رامك ارغم ربي صلى الله عليه وسلم مال جيم بر مؤمن دي ان نجسو جين مؤمن يو نجف ميجرات اللي يو نمتو كي كامني ساخن نمتو كوراف نمن نجسو بر جي گلے بھی اما نمني مؤمنا ان نجسو بر يا باوري را جي جي نمني مؤمنا كامني نم مؤمنا اكت عارتي اگر اما بخانت يو نجس نيساتو كي ملي يو نجس نيساتو كي اللي نجساتو كي سنين نجس ملي اني نجف امني بيخ ايغا اني نجف امني بر مالتو نجسي قاما وانتو كيساني نجسي ملي اني نجف امني جج مومن نجسو جيمبر ايغا دو بينا كانا تهيغا بشان قاما نماتو قوفان هن نجف امو جج شودا بشان قاما خيطو قوفان مالي هن نجف امو بشان فنني تهيجا بشان سن نجس انجر نوني جج ارو ودي قل لبي خنما نو قل يخل اي خنافو بشان بركة بركة بيتين ياتو قوفان بيتاني من خاكنا هداني بوتان نمن رتاي وداتو قراني را وداتن اسي بشان جاتني يرو نمن استاي وداتو بشان هر كنما رفاج او هون ايسا دكا خيسا جلابو بوا وري بشان او قوت تفايا دمامي بودا نجيسا جو بركا ساني وداتو لنتو نجيسا جاني بركا مقوتو تيغال اما تبي خانا كرتي حكومي بكيسين ديمتو وري امو هن نجيفا موجه وبركا سان ادو اتنگورو چون نتحار جيچو اسيف دي منجا چو دبي غلي مي اما هايي غرا درسي تانو يو چيني متا دوري همبا المنماتي في بيلدوتا همبا ني بيتني مي همبا المنماتي في بيلدوتا همبا المنماتي چومال وان المنمار را دوغي همبيسه بشان المنمار را دوغي همبيسه نجيسه متحار غلان بشان بيلدان را دويدي همبيسه نجيسه متحار بے خادبین وای بشانی خان اون نے کہ ترت یہ فنے برنو بھی صلاتات اسامبلی انتانی سنیفو سی بشان دبک چتے ودا چورا فچ خایتے ادورن لوتے اور رالو ایدے بشان سنتی ودا چونی تا مون تبو خا فر ابی ہن کم یو سرن لوتے رویت یو نم نتو کو لگی چ خای ہرے یو لوتے رویت اکمی خنا برنے چ بر چون بر باچسو اي انا من كان مو واوند ديركين في غوري عباده غور وي تاري خنا لا لا يجو هم بايل من ما تي في بيل دوت ال من ما يرو نمو اكولي غرات كافر افي مسلم از يجو هاي مي على لو ال من ما هم با نساء طهاراجي ال من ما مال جنة هم با نساء مالي وني ال من ما ارادوغي حفته طهاراجي گلے مسن اي مسلم تهوس كافر تهوس كافر تكو بشان رادوغي وچي خا بشان سنجيفه مناني انجن نوجو سني كلامي دبيكو كافر تكو يو بشان رادوغي وچي خا بشان سنجيفه منجن نو نيچو طهران بان المنما كو ريغلا مالي طهراجن كافر توس مسلم توس طهره كباتوس كباتو باتوس فكينياف نما جناب تا كبويوتيس دبرتي هيدي كبدوت اديس دبرتي ديغد همسا عبدوتا تيفس بشان رادوي تيف بشان سن النجف موجج گلمے دوبین حدیث دبرخیست ارغم ربی صلی اللہ علیہ وسلم نمن مسلمہ النجسو جے نہ باوری رد جناب دا کا باتن لے النجسو جے نجج گلمے دوبین برخوتا عائشہ یرو ہی دی عبدو خن ویل کر را دوی دوتا تی ویل کر بیتنی می مشار را خدوی دوتا تی جج ارغم ربي صلى الله عليه وسلم ويلكا اسين رادو ديسن فوديتي بك اسين دويدين سن رافان اسا خايد غوتو ريبر جالا لغاتو نما جالا لبر بك افان امكن ويلكا راجن نو خره خنا نسين دويني لالي بك اسين افان رخيسين دويدين سن لاليتي افان اسا بك اسين رخيسين كاينوك ويلكا خنا رايسي يرو دويدمان كبدي توري طهارن كبدي توري طهارة هنك أبدو توري
odoni fi namni taharan kam negise bishan radu ge bishan san najise rasuli du fe gubban hin dugu wechu gelema sanifu hamban ilmanama mali tahara ilmanama san tahara gabatus qabatu batu si jechu gelami dubin afan isa mali fi baka afan ashati rahayru kain jalala isi mulisu fi jechu gaw jalala isi mulisu da fi jen haye ulamaoni hamban wan phone beledota dabarema ulamaoni hamban wan phone isinya damu tahara tahurati walif galajeka mal jenema ulamaoni hamban wan phone isidanya damu beledota ra tahara tahurati khilaf numaru jiruji fakenyaf re hola gala hori hunku namma wan foni sa nya damu mi wanto ta foni sa nya damu kana yo isim bishan radu ide bishan sana kai sin najifne ulamaun ulama ta jiddu khilaf num marun juru je kana amma wala galle sirat wan foni sin nya damu kana fincan sit len tahara su man kabada fincan sin najisamiti fincan sida fincan gala tahara mo najis tahar najisamiti dawa dawu gafta ko erga marabi sallallahu alaihi wasallam waran ku kubsete inde ma du gajin fincan gala ati sitoru batulle ka najisa chu den des khoritis tar najisamiti khareitis wa wuru magalati sirra ga babse bar finca wa phone si nya damu tahara wa kadhalika sagarani sitillin faltini sitillin jichu sa falti horitin sagarani jani faltin bayarini mi falti wan fonisi nya damu tahara garu wasakha firani kumbre dar majet sejela mfite ahie najela fite je duran je jere ga fa chokheti jela dum taye ne luku me ko ita luku tan ti dem warabes taw warabisa foni sani nya da mo hin nya da murati te ke sho khilafa jijira te ra cala ni nya da ma jeccu duga da warabisi foni sani nya da mo nya da murati te ke sho khilafa jijira nji garutu hadisa buluga gara du ma jiru qaisati jabir ibn abdullah gafi gafatame abu warabisi wan allulatame nya da mo jendan je kalemaisin malje chu agar sisa umman qabu ulama woni bakir raw walda bamal beita warabeisi hun kami warabeisi ma tortora si ku shasha wal guratu khanamo khabira jira jani ta asani ulama khitabu to ku khisati khitabu to tawdihu al ahkam khaja musharhi bulugh al maram khisati kan argeti warabeisi san kana mi ji asen khami jinna khaka ari e ti ta de to ko jira san tahuno tujin لكن علماء تهدو كسي غافتا ورابيسي خان مترتر نياتو خناجا وني تك حلال جچو في نيات دون اد ني گلام متا خيا فين فرو ام من فون ورابيسا فرو ان جيب فرا من نجا گرو جو وكله فت وكله نما حلال ارگما ربي جيبتي ان لك نيات دوجي في متا سات في نيات دوجي دي سيني خالد بن الوليد دي سار كيفتي تلوك راخاس رسول درت ha amman tan haram halal itu san me isa way sen no khuci tani wa bira khay sajira aw fo nya chu khana to chinu ge beta ay ganatiyan ganatiyan la sayla qabla al matari jan durrob ne galana ne gatini jan sigale amma durrob ne ci ay sar jira ammo ammo wan foni si hinya damne irratti wal daban wan foni si nya damne mal jenne irra wal daban tahara mo naji sey churuti bakka kana likki fi raw badda tanarati gidgiri singoru te ser ko te sen akam gafi na kana te dubti fa fa kenya fi sala sala e mo len ka buture ay sen ma ta tu me sen ma wan foni si dan nya damne hamba ni si tahara tawratu lama woni walif kalani duga mo sab akamiti walif da e wal da khilaf ni jiray chu bakkhan khilaf ni
نجر سنيفو كشيت في الرعد باس هاي تشوف ريت وني فان رموتي بودا غرغر سينغروتا امو مال جنني وان فوني سي نياد من الرول دبن الرجالان طهاره جچودا بشان هما هينغور خيسافو غافو قداتيفا الرادوي ديف بشان هما هينغورو جي خيسافو غافو بشان قداتيفا كان يچون بريوني في وني فوني سي نياد من امباني سي نجيسا يوجنني ela dugun ela alkan khamal tura dugabul kharkaro du feruk sare du feruk warabi sa du feruk wa me ka du feruk wahid du feruk harobot akasiga sanifu ogu guddate akam jannan umati mitinajifamu enan yoshuruf kan jijirami mali gale mangasiti khaisafu gafa guddate fa ammo gafa bishantikate wadqishote he بشان ججيري ننجسين سرين اما بشان رأيورو يدين نجست بشان تكا غنا ينوتو حكميسي راسو ديمنسي عرقان دبي خنا حديثة دبرسيني خيست ارقما ربي صلى الله عليه وسلم اكنجان بشان حقا قاوة تكاو برميل لمغي تكاو لتر ربا في جاتم تكا شان حقا هي نجسة همباتو تكاو هن نجف مجيج حديثة دبرسيني مخ تقدم عنه جوكو جالا مال جاتشو بشان جالا وان خانا سنيمي بر غاوة خانا سنيمي كبرد جالا غاوة برميل روتو روتو برميل اتقباب دمتي وحل بر سفرانين نور اقباب سني بر اكما ورمى خانا اقل قرطا ورمى انتنا ورمى غالا خواتك غاوة في مارين بيني خانا لترى دبتا كافي جاتم تكو عشان خانا بيتاني مي هاي بشان سوان فريخي ساجراتو انجو ولي قال لي برخوتي اماس ارقام ربي صلى الله عليه وسلم ادر ري ويلكار رادو دي خيستي اكنجي حكمي ادر ري ويلكار رادو دي خيستي اكنجي اكم جي نجيسا ميتي جي ادر رين نجيسا ميتي اسي ورأيسين الرا ننارنا ورأي ورأيسين الرا ديم ورأي شريان اسلام ما مشكانا من كيسو بيتا اما ودو ربين فوري ادرين تن نجيسا جي هل كان سيرا فجرو كسي خانا لفتي وفتا جيلا سيسينتي خور جتين اگرتوا لغا ربي تن بانا بر هايا اوچو تيتو تيني ديتا غنم ربي ركاتو موضو جو ربي مشكاتو ارغم شريان اسلام خيسا مشكانا مو انجرتو سانيفو ادرين اكت احارة تاتي نو افسجج ساريو فرن نمالا قلتي نمتو لسينتو لاجي سيسي في الرأي قول ندين داما وانتيف اكسي امو همبان ساري في خركرو دا نجي سيجي خيسابا سلا قردي ما همبان خمي في خمي نجي ساما قساري في خركرو دا خان ساري نجي ستوهر تيرغان حديث أبي هريرة إرجم ربي صلى الله عليه وسلم كنجي طهور إناء أحدكم إذا ولغ فيه الكلب أن يغسله سبع مرات أولاهن بالتراب إيه كان سأجل جرانا لدينا ما المون الناس جلخان جرافان رموتي ما جيتشو يرو سري ويلكاتوكو خيساني ترادو ويدي إسي تهارسون وقتور بريكونا سرين نجفم تيجو ورون سنكا إيه إسي تهارسون جيتشو ما جيتشو ونسون اخو مجرتي سيت ارسون غوتور بريكول تربنرا تدرابي يداندي كودا روان تكتبودات ليجتي نمني كميت ويلكار كيفته تمر ربي يداندي فقط اي سرين خلافه قبدي مالكيوني مالكيو تبرتي طهارا مالجي ايبر علمي تنقي سيبر سيسن بيتا اكو لما ان جانت من ابوني مكان سا ابانيوت مالكيو تبرتي سرين طهارا ما مالكيو تبرتي علماء تور مالكيا برتي سرين طهار تاكج ور خان برتي انا بلا في شافيا برتي مو سرين نجس ها آه. لال رغاكا بن تناسلان ما غتي ميتين دي ستيسي فين كفيت غوتتي اغيسه وري طهاره جوسن اد الله يساني سيمو زمن ارغم ربي سرين مسجد سينو ترتي خيسن ان نو ترتي تاكجي
آيات القرآن أدلة سد موكر في ده الرجاي شو شان تارة تورت أما شيء رب القرآن خيس سورة ما إذا خيس دبتيتي ديب سرى أقوني في أكيسي وايسني ألول تيرجتني في الدن وأكبدي سني في الدن وأنا سين كبدي في الدن سنيا ده سرى برسي فهمتجي بكسني جانسان الرامور آيات شو هندو بني ربيني ناسي كلامه أو سرى كناجي ستاتو ساتي الرامور جاء جاءني تمال جاني سرين تهارا كان أبو سنجان وري خان دفني ديفيس راغور ندبيخان عافي توغا أكم جانيني زمن إرجما ربي غافا مسجد غيس تديم تسو يرو دراتي جلا سيغلي ودو مسجد رسولاتو هولان التنجارميني دبين سني شارمتي دبين سرين تهارا توسن شارمتي تي بودر نجس توسي تركبامي غلي أمو سرى أقوسي واقب ديفيد دي واقب ديفيد الرامورين الرامور أجد شورا بورب بيسون تهار أجد شوم كنوجة مالي في ونقوم مفهومة مفهومة نبيتنيمي مفهوم نمنتو قدران دابتو سجان كلت تيران أديس نقوم مال جا تهورو تهورو يجوم مال جاتو تهار سون يون أجيس انتي مال را تهار سا غلما هذه سنة بخاري مسلمي وديسي متفقون عليه سنجان جيجو أتي والو ما قلتتي سرع علماؤني إرهوال نبان جتيري سنبريد هاي بقن نالم بقن نالم سيني ويلكا ويلكا ينجو بيخمي أفا ورد راسو جرارون ايه مال جيجو وان أتي ميشا يجو موكا قدا جنين أفا ورد نتما ورد جديقون ميشا نبيجو ميشا دبا برجوكو ati wani wa khaysa ganna katan kun mal jama gafab dumatin bana wani wa khaysa ganna katan nama ka bumali wel kare bakka wel ka mabode sin gafatin ga o sin diba mabode ay jabeisa bokonna kana khaysa ti wa wel ka khallalu ta inshallah jal ka barat mal lal tara baran kana mokana mit malif tara baran malif tara baran netu taran salat salat ta jam na ka sibar طهارتي ان سينمو ولدي ولدي عندي وروني مال غوني بشان تي ان سينبر اي تي ان سينمو بشان بر بشان بود مال برني بشان كوني سوان خيستي فولدنا جما كان ترك فولني يانو ني ويل كتي حاجما سنيفو اممو ان شاء الله ويل كبرنا يجم ترتيبك سان تولي دنگردي ترا درا مال برني طهارا بر deebineeti taaraan tun bishaan hin malee hin argamtuinni bishaan baran haa akkasi amma bishaan furanne ayaa nu hinnaqa maalif furanna re waan itti furannu san barachuu dirqama jirtu akkam keessa naqannee deemnaani ganaadha kaa amma waddaachuuf barama dubbiin buduwa nuun deemti beekaga tartiiba siitti karaarraa makini malee isa nuun deemu jirti buduwa nuun deemti amma gisee bishaan furanne isa yaanammaas sagara yaadu namni gisee sagaraa seenuu deemu maal godhuu qabaa kanatti yaanamas inshaallah wali hidaadha hanga salaata salaattee attayyaata teeyisee irraa baatutti dubbiintu wali hidha jechuu galaami hayyee jala bu'a gaafii obboleessa keenyaarra yoo deebinu bishaan qaama namaatirraa bahee itti waddaachuuf himu maalifiif akkasiin hadhiqataniinii gaafii dhageessanii bishaan itti ريف الراس ونسون خودوا قفا بانو حقاما وندا حقامات اللي كلامسن حقاما نمن تيند كتلين قامن نما قوم مالين يو نجس حقام سات الرقبات مالي لاليون حكمين الدد دمير يو نجس حقام الرقبات نجس اندكيمي قام خنا نجس يسون تهين نجس سن تو توغو سن تلاقم yoo qaamni isaa kun eega istanyaas godhee bakka xaaraa qofa weelkaa san keessa dhiqate waan xaaraa qofa dhiqamee jiru hukumu mareef waasoone xaahirii fi xawur keessaa takka ta'a yoonii fi bishaanuma naziifa qaama jechuun nama hogguu dhiqachaa oduu amma finnaqee bishaanuma taliila kana qaama dhiqate waa takka hin jijjiirame fuunfattuus dandamtuus hundinuu hogguu naziifate maal jennaani xaaraa akkasii wattiin waddaatanillee wanni badaan jirtu jechuudha yoo ammoo qaamuma kee kanaan bifti isaa takkaana namni kunkun jijjiirame maal jennaan xaahir seena jechuudha wanni xaahirii fi ta'uuf likki qabanneef bakka sanitti anaaf hayyee garatti aanutti haa jeenu weelkaa warkii fi qarshii
مالت مانيجين نجسة مت إيه وسخ ويجون تكشوا أنا مجلس كيل منا مالا نبرف وانت إيه أهك عم بانتا إيه سن حكمي براكب شرياتي تو وقاني في مانيجين سن رابيه دي كتاج شرياتا جيجي تكتين توني قوام براتي مت سيغالي ما ونو لما ون راس عن الدون جرا أتي تكتين شريان دي كتاج تنقال ونو لما ين راس ومالي واتيمو إذا كانت نمدت نفسي سا قام نماتك فطورة في دا لافنة في دا هو قوة جرالي كتة دي بتي مركان تا سبب سنيف شريان درقا مقوتة يلي ولا ما ونر راسا خانا هم دخيس سسين ور رسولات صلى الله عليه وسلم يلي كان داجي إقار نقو هاي حكمي ويلكا وركي في كرشي حالالو وركي في كرشي نبيتني أما خبر ويف ديم ناس تقول كا ورك إيه فكر شيء هو نكمل حكم النساء تفيد من نتا خيسا لقون نتا خيسا نيا تون نتا خنا لالله خيسا ودا تونو أي ودوا خيسر رالا لو يه ويل كا هون تخيسا تنيا تون في لقونيس نتا ويل كا كرشي في ورك إيه ملك كرشي في ورك يجون ذهب في فضة يجون جرو تنا لالته وكبد ملك ويل كا نت خيسا نيا تو خيسا لودسون ويل كا هالالته وكبد ملك galema amas tantahara taw ko diwelkan aji sa khisit ya chung ko wonni debnu futana welkan atittifay demcha welka tahara taw ko yiju galami welka fon karkaru ta kaw fon sare wori manni wasakhni ko wati gode khana tawun ko yiju deb galami hanga fetille qalita tu tifayidum mal jannat numata yiju a welka tan bana be khabkatanit ويلكا وركي في كرشي ويلكان تهين ويلكا برا انغ فيتلي فيتوكم دي بامتر دنتاتي تونو كنجرو اكا شريعه يو دي بني انت فيدو من سايت كلام هاي برا هونو ايه مالتي اتمالتي ويلكا ذهب في مصر دقيف ويلكا ذهب في الداخل ثانيا في رجل حرامي بر لك تنكي من نوبش نسيس يا ما شاء الله ويلكا كرشي في وركي خي ثانيا في رجل هنتهو كان تجرامي غرو وانيا تا في رغاتي هنتين كيس تتفيدمون نتاها اتفرجوا ان غرو تو تي وان برا اركت ديرتي اركت ان كاي تو هنو فتو امرت لي رنتور فتو زكي افا غيسابو زكين خان في الضان وما تي متي وي واتنك اتي وني حرام يجمجرو دي لار بشايو تنك اتي تكانن ترو دي تكوان كشاي ترو دي بونا فاني اگر سي سملي اتي تركم ما ويت كو غانا ما نما ول فرسبور وان جنتك زكي اخيس لو مي سي تايرو متاد حرام يوني جو مو انجرو دي لارا شريان خيت اديسني انياتنا تنوغنا يتملي اتي خيس بشاي نكتنا نغريج قودواف اي ارغم ربي صلى الله عليه وسلم كان جان لا تشربوا في انيه الذهب والفضه ولا تاكلوا في سحافها فانها لهم في الدنيا ولكم في الاخره ويلكا وركي في كرشي خيستي هندوغنا خيسايس انياتنا سانا إسال لماني ترائيس سانا إسال لماني راتول فامتخيشت اللي هنياتنا ويلكان تون الدنيا تنرتي متخافراتي آخرت يمو سيني في جرخنا فلال تاتيتي مدي ديني واربين لوركي اتفاية دمجتو آخرت يمو نوركن نمني واربين حرام قوري الدنيا تنرتي اتفاية دمي آخرا وان سندقوران كتاتا ما يندورا فكين يافرشو نسيرت مالي حرام يو دي ديرو دي فرشو اخرا ورغويتو سن هندويتو فرشو اخرا ورغويتو سن هندويتو رهيق المخطوب سن نغرتو اسرت هاري رفوچو مال هاري رفوچو مال اسرت حرام يو اسرت فت اخرتي هنو فتو جچو غلامي تو بينكون اي حديث اتنياچو فيتروغون حرامي حرامي اي وفتا بريدة كوجرة مكان سهري رجعوا باب وفتا خيس ربي نناقو حديث براء خيس ترجم ربي صلى الله عليه وسلم كان جي الذي يشرب في آنية الفضة إنما يجرجر في بطنه نار جهنم
inni welka qarshi ta ka welka meta khay sa dugu wonni ni gara isa khay set guruch akasi ga guru sen ibiddu majan amma meta jeber meta silara la fabar kha metinu akana khawarki irhamara jecho garsi sa je bira khul hadiso won kun khaysanya chu fi dugun haram tahu qofa khannaj galema وام براخيست اكا اتفيدمون تهورت كجيلچا امس وام براخيست اتفيدمون اكا تهورت كجيلچا قبتي لما فا حكمي ويلكا قرشي في ورقي دي بمفيدمو ويلكا تو قرشي رانتول فمني ورقي رانتول فمني غرو اكا المونيامي سيبيلو تم ميشا متول فمتو خنا هند دي بنتي يوني في ورقي في قرشي دي بنكم نغلا بر وام هند خيس سنتيران غردي ويلكا تو كو على ورقي في قرشي دي بمي akka mi hukumi nisa wanni dibame yo qarshite warqi mi bekar yo qarshite fiddate metate amma swati kote human qabu watqishote watqishu sharti ra gabar akkana dibse yo gafir resininu yo warqite emmo hintahu ragan dubbi khana hadisa anas welkan rasulatukku cabna rasul rabbi sallallahu alaihi wasallam bakka cabte sen shibo qarshi raataate gode welkan wonka khaasata kajela cabteeti wanaka shibota kanodde shibon santamal tafeddat waadke shibota ati kumankawechu adise de versine geete temo inni welka fidda geesa nu gujeenu akkanama ibidru buuti yami qadab aha sunu dayo welkan albuutu tiratol fami baana jechu yommo welkan siratol famu baate waadke shotinto tolchen aramin kawechu khafidda qof خقرشي غافته تماو ديبون توج قال يا سر ولي قال لي اي درسي هربر النرا وني سند بيوجراته حركه باس غافته اي تاكلم غاف ملمين كان اخو درا اي مالت اي ذهب تدغون ذهب فلو هاتك كاتو فلو هاقود دو ترغون انتو وان انت الرجل ترغون انتو يو في الدات امو واتكش يو باكاكا جاب تيفا نانكوي بانو مانكو ورا تيفا يو تنتو تجد شبو ساتي نو مسمار ساتي نو مانكو انت فايدة مون وان نعتا في رواتي تين كيست ايو انفا يو سفرت انتا ديت ايه انيو خاسي قبت ايه tahara kabachu firagwechu nokam tahara sochun kamisa hun bak najisnitu kega niga fanna resan bo najisara digat e najisara niga do rafagant lucky bo kamni khiy tahara nu mandi kadde male wujib shan san najisen jettun jechu san najisu aye si arka baise defa janabdan ايه اواتك اسد بيسو ولونغا دو فيتل ايه اكافراتي سواتك سنج مؤمنه بيتش انجن نيبر نمني مؤمنه اندج سنو جي ملي كافران اندج سوي جي انجن نيبر انجن كافر تو كوخرا يور فير كسفور انج سنجن اي غمن اي سكفور اي بكا سرينو غارو دي مرات كو بني ايه biye bishan telaite dita bete biye ngogoidun ko banditu dikan satara durani itu bisha biye telagu abdechu debite te amas dita lulate lulate erarolate akase ogutor bolita kamni sare dayo situ ke afani ma hadisni khadu batu afani male kamun du banagar wasaratille waidu asani kamni wasitu ko le dikachu abdoroje jiro lamaira mali fi sare ra bakki bare du nafani araba basa olti ani bo araba si khanan kamasi khanan rante isu جان اتي انغدن دامي سري في راي غايسن في راي غاي سري زاني غبابتي سا كم كفي ديرو قامو ديمني مان جيتو ورن قرشيچوني ميتا اي ميتا جيتو افان ماتي تين سني مي ور قرشين مغالا ر قرشي ينجرتو سن مان جاني ارتي انا كسيت ها مالي چرکی یوت لا لا سیتی ستک شو لو ماونو انا اسانو مگ بنات چرکی تو یتوس ای فی گننا دا فوان سینتو تو گومتور بون مریکت
ايه واجب ايه امانه لو نمني جناب دي جناب ده سن في الراديكون امانه امانه واجب ايه سلان انت وخاي كرم الله فاغني جناب ده سلاتو يو فكينياف بشام فيدمو ده ابدا سنو كوبي نتمو متوغس بشان سانفر غاغاف تو كوبري ميمونان ميمونان كامري كتويل كاغيسا سافا غيسا كامري كتو جرت ميمونان ارغم ربي بشان اسير راتفا فاشي خي كامي سي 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 نغتو تفا فاشي جرو خنان لو في كامري كتو خي هيا داب مي خنا برو دون جناب دا كبوتين ديك تريك ديتين بيتي اوس غوي دو جين سي جناب دا كمالي بشان جناب دا كبابي بشان سنو مانكا بوي جوغرس بشان نمني كاما جناب دا كبور راتفا فاشي سن ان جيفو جوغرس